Centre Mohamed Hassan Louazani pour la démocratie et le développement humain. بطبيعة الحال لو بقينا نتحدث هنا بقينا أياما وأياما من أجل أن نقارب فكر هذا الرجل الذي أعتبره ربما قد كان سابقا لمواهبه في المغرب، لأنه الآن نحن من خلال المقولة التي تحدث عنها السيد فخر أبو عزيز والتي تجعل التاريخ عندنا عبارة عن دوائر، كل مرة نعيد ونقول التاريخ عندنا يعيد الإنسان. لو أخذنا وأصلنا لحكمة سمح الحسن الثاني يجب أن نقول اليوم شيئا آخر. إذا سأعطي كلمة بطبيعة الحال لإخوان، ولكن سأكون صارما مع دقيقتين ولمتدخل وزن لا لائحة. نبدأ هذا هو الشهية ستأتي فيما بعد. استنوا كلمة السيد المدخل الصباح. رحيم نور عبد الواحد العراقي. أنا باحث، أنا مؤرخ. أنا أثرت يعني المعركة الصغرى اللي هي والمعركة الكبرى. ولكن بغيت نتقدم بشهادة، لأن واحد العداد ديال اجتماعات اللي قامت في الرباط ديال حزب الشورى قامت عندنا في الدار، واللي يمكن اللي يمكن نشهد به وهو ان ما كانتش الفكره الواحده، ان يافي با بونسي يونيك، وما كانتش ديما غير بالطفا والسياسه ولا ساجات وهذا كانوا دي بيان سور. Et donc, un, ce que je veux souligner aujourd'hui, c'est qu'il n'y avait pas la pensée unique de Mohamed Belhassan Louazani, et ça mérite d'être souligné. Mais par contre, ce qui lui est reconnu par tous, c'est qu'il tenait compte même des opinions qui pouvaient au départ ne pas être, et donc il avait ce rôle de rassembleur. Ce n'était pas une destruction, c'était une construction de la pensée politique marocaine. De la pensée politique marocaine authentique et non pas de la pensée politique gauchiste. Donc ce n'était pas une pensée politique importée, mais une pensée politique qui partait de l'identité nationale. Le mode de gouvernance ne devait pas être calqué sur ce qui se passait sous couvert de modernité, mais sous que va-t-on créer, comment co-construire la gouvernance du Maroc. Et c'est pour ça qu'il était combattu, non seulement par, effectivement, Hezb Istiqlal, qui voulait revenir à un mode de gouvernance, de régence et du parti unique, ni la pensée de gauche qui voulait effectivement révolutionner et reconstruire un État à partir de zéro. Et je crois que c'est quelque chose, effectivement, qu'on a raté, une opportunité qui a été ratée, de créer l'originalité. Au départ, Hizb Shura, pourquoi Hizb Shura? Hizb Shura a été créé sur un constat d'échec de l'intelligentsia de l'époque qui a conduit le royaume du Maroc d'un état de prospérité à un état de protectorat. Donc, la pensée politique du 19e siècle a conduit le Maroc à un déclin. Et reprendre les mêmes bases pour gouverner avec les mêmes élites, avec la même pensée, était voué à l'échec à coup sûr. Donc il fallait du sang neuf, des pensées, mais sans renier l'identité marocaine. Et ne pas dire que l'identité marocaine est un archaïsme et qu'on veut aller vers une modernité. Non, ce n'est pas un archaïsme par rapport à la copie d'un modèle qui existe quelque part. Que comment va-t-on gérer ce pays ensemble pour effectivement lui offrir des opportunités de progrès? Merci.
بغيت نرجع المسألة ديال كيفاش يمكن لنا نميزو الشخص الذي يتميز بقناعة ليبرالية. أظن بأنه كون نعتقد في التعددية في حرية الصحافة إلى آخره لا يعد في حد ذاته قانون. الأساس لمعرفة الشخصية الليبرالية في العمر. بالعكس أنا كنظن بأنه هناك قناعات بالنسبة للفاعلين السياسيين كانت موجودة في وقت الصراع ضد الاستعمار على أساس أنه خصنا نغيروا من الحكم وخصنا نبنيوا الديمقراطية والملكية الدستورية والحرية إلى آخره. كانت القناعات متوجهة عند الفاعلين ماشي غير فقط عند محمد حسن الوزاني. شنو هي الميزة اللي يمكن أظن نقاش يمكن جعلنا نقول بأنه هناك قناعة يمكن أكثر، وهي ملي كتواجه هذا الشخص واحد لا هيراركيزاسيون لا بريوريزاسيون بين القناعات. في الأحزاب الوطنية كان كيقولوا بون نضربوا ناخذوا الاستقلال ديالنا ومن بعد غنبنيو الديمقراطية والملكية الدستورية وغادي نسمحوا لذلك. ملي كتقراو وخنق لي كلشي المقال اللي كتبه حسن الوزاني وهو انه كان كيربط الاستقلال بتغيير النظام. ما كان جوج غادي اونسون، واظن بانه هذا هو اللي شكل مشكل بالنسبه لي مع الفاهمين الاخرين. ومن هنا كنعرف بانه من بين الاشياء اللي يمكن كتبين بانه الاول كان واحد قناعة جذرية في العمق ديال الشخص بالنسبة للقناعة الليبرالية، وهو بالضبط هذا الربط، كون أنه كان التعددية، لا، أنه كان كيربط بين الاستقلال، تحقيق الاستقلال، وتحقيق تغيير النظام. وهذا أظن إلى قريت النصوص كتبوها بطاطا، بطاطا جذرية. تفضل. جوج دقائق ما احتاج. السلام عليكم. غير هذه القضية ديال الليبرالية وديال سميتو راس تعبت الرجاء من غير ما نشير واحد الإشارة واحد الحسن الوزاني للحرية ديالو راه ماشي راه ودعا إلى فاسية ودعا إلى لباس عليها ودعا إلى اللي راها استطاعت باش تقري وتصيبوا الخارج. هادشي كلنا خاصنا نرجعو ليه في التاريخ. سمعنا بن الحسن الوزاني راه قرا فرنسا، هاد القرايه في فرنسا، قرا الفرنسيه وجا فجا المغرب مع الفرنساويين. كيفاش تزهق ليهم؟ راه هنا فين خاصنا نشوفو بأنه راه مغربي، راه عبد الحسن الوزاني مغربي ووطني. أربعة عام عند أمو وطربان عام عند أبوه. راه جا الأصل ديالو، راه كان بإمكانه يبقى فرنساوي، ما فيهاش، وتبنى فرنساوي بقى، دابا راه يحكم، وراه شاد ما تاهو شي من نصيب، ولادو والعائلة ديالو، راه أنا نقول لك، محمد بن حسن الوزاني من ينادى بالتعددية، راه عرف علاش، شو التناقض اللي غادي نقول لك. نادم التعدديه الحزبيه وابقى على وحده النقابه. دابا حنا شنو عندنا؟ تعدد الاحزاب وتعدد النقابات، كل واحد يقول اللي بغا. حوايج اخرى عاوتاني اللي مهمه في سمع بن حسن المسعود، راه ما كانش حزب الجبهه هو الاول، راه توسد خيرا في الحركه الشعبيه. حضان وسي عبد الكريم الخطيب وهما تيشهدوا بفمهم بأن الغنيمة ملي تقسمت راه كان معانا السي حمزة شد بها حضان قال لك إلا هاد السيد كانت الصورة ديالو إلا هاد السيد راه ما استفادش هو الحزب ديالو
ملي كاين هذا نشوفوا التعاده ديال الحزبيه اللي بغاها واحد من الحسن المسلم ما وصلناش ليها، وربما كنبقى الان غادي يكون على الاقل قطبيه. ف واحد الحزب الشرق والاستقلال حنا كنا كنقولوا نحن اليساريين نحن التقدميين لان الديمقراطيه راه خاصها عندنا الحزب الشرق والاستقلال. هذا شهادات اللي ما فيهاش ورثوها ناس اخرين، ولكن ماشي هي اللي كنا كنمشيو عليها مع كامل الاسف والشكر. استاذ حكيم احمد حكيمي فاعل جمعوي مراسل التحولات الاجتماعيه. انا التدخل ديالي غادي على جوج نقاط، الانقلاب من الاسفل يساوي الفوضى، الانقلاب من الاعلى يساوي الاصلاح. جميل هذا الكلام، الانقلاب من الاعلى قد تم فعلا لكنه لم يتم الاصلاح كما قدر له، بل بتدخل تحكم في الاعلام الموجه من اجل تنميع الاصلاح والتحديد، حيث فقد المجتمع أصالته وهويته والثقة في نفسه وأصبح نشازا، حيث تمحلت القيم وتبشت المخدرات والعنف والجريمة كنتيجة للسياسة التعليمية المنهجة التي أعطت لهذا المدرسي وتدني الوعي مع تسجيل عدم تحمل الجهاز التنفيذي لمسؤوليته التاريخية، فكانت الفوضى الملموسة حاليا باسم حقوق الإنسان. يعني هنايا أن كنقدر نبرهنوا بأن الانقلاب من الأسفل من الأعلى أصدق فوضى. شكرا. في الحقيقة ليلى أنا بغيت نتذكر لأن أنا بغيت نتكلموا واضح. مثلا نقولوا فاس، مثلا نقولوا على فاس. فاس هي العاصمة ديال الثقافة والحي أولا. وهي ديال الزعماء منها خرج السي محمد بن الحسن الوزير. ومن خرج عبد الله الباسي ومن خرج عبد الله الأخرى. أنا يقول لك. هو بن الحسن الوزير. قتل سي محمد بن الحسن الوزاني حتى واحد الأكلة للشباب بحيث ما كنا طلبة بحيث 1961 في السي طلبة ديال الشباب الديمقراطي وقال لنا نجمعوا في محاضرة المورا قلنا لها ما تنسمعوا نحيد الشخلات حنا ما تنتكلموا في هذا اللي هو الآن على اللي خلى ذاك اللمسات الأدبية والأخلاقية للشباب ديال الشغل الخارجي ماشي دابا دابا حنا غادي نعرفوا تاع إلى الآن تقول لما تنجبوا ديك الناس عطاونا واحد الأكلة اللي هي شفنا بها الآن تنسمعوا من بعض الأساتذة المحترمين وأنا أسمع لما تقول لأنه السي محمد بن الحسن الوزني أراد أن يحقق الديمقراطية ولكن الديمقراطية خصها فهم خصها انقلاب إلى آخره لا يهمني هادشي يعملها هو الديمقراطية الشباب وحقوق الكرامة الشباب وخصنا دائما نعطي واحد شوية ديال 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 الحوار بالناس لأن كأساس المقترنين وكرئيس جمعية التراث التواصل الأوروبي من يجبر تنقول أن الحوار ثم الحوار من أجل إقامة مدينة الأمرين اقتصاديا وسياسيا واجتماعيا. السلام عليكم. انا بغيت نخالف واحد جوج ديال النقط نضيفهم لان احنا ربما في اخر اليوم ولا بد من بعض الانطباعات يعني ناخذها. اولا الفرق بين سي محمد الحسن الوزيري وبعد زعم كل حزب له هو انه دائما حنا ملي كنا صغار تنشوفو تمشيو دائما انشقادين ديال الفرد والمواطن ماشي السلطه ماشي الصراع والسلطة باش يولي وزير ولا باش يولي كذا، دائما تيدوينا على الفرد خصكم تقراو خصكم تعملوا كذا خصكم المجتمع المقاط وعلى داك الشيء تجمعية ديال مغرب الغرب كنا حنا مخلطين فيها الاولين والصفا ودائما هاد الافكار كذا هذه بعدا خصها الخلاصات لان الان خصنا ناخذ الخلاصات من هاد اليوم خلاصات ثانيا التعدد ديال الحزبية الانشقادات ديالو ماشي كانت على الحزب الوحيد كذلك على الحزب المهيمن لو بارتي دومينون لانه لا الحزب الواحد كيفاش في الافراق يعني انتم شفتوا الواحد ولا الحزب المهيمن هم ضد الديمقراطيه واش عشنا تخلطت بعض الاحزاب تيقولوا اداريه
اوكي انا ما كنمشي، ولكن كل ما تدخل حيز الاداري تدخل الانتخابات يجي هو الاول 99%. علاش؟ لانه قد ما يتضروا هذا حزب الملك على حزب، لان وهذا الفكر هذا هو اللي كان عند السي محمد الحسن الوردي، وهذا هو الانشغال ديال الاهتمام به، هو انه ذاك الحزب الواحد او المهيمن ما يكونش التعدد ديال الحزبيه في اطار ما يسمى بالديمقراطيه. انا تامن بالديمقراطيه، تامن بالفرد وبالمواطن، ولا يؤمنوا بالسلطه ولا اخذ السلطه ولا توزيع الوزارات ولا شيء، كله الهيكله على يعني على المسائل اللي يمكن تهم المجتمع. هذه هي ديك لا ريفوليسيون اوروبي، المسائل تكون لي ستركتور، يعني المسائل الاداريه كلها تكون منظمه وكل شيء، المواطن اللي خصو تعيش فيها والفرد، هذا هو الفكره الاساسيه ديالو. المهم الديمقراطيه خصها ما يكونش الحزب واحد، ما يكونش حزب مهيمن، المهيمن هو المشكل اكثر من الحزب الواحد. الحزب الواحد تعرفوا كاين حزب واحد فرعي، تعرفوا هذا شفنا شحال الدول الفرعيه عاشت على الحزب الواحد، حتى الجزائر الأخيرة. ولكن الحزب المهيمن مشكل، لانه تيجعل الاحزاب الاخرى كلها تتندمج تتمشي تتولي مارجيناليزي، وما تيمكنش المواطن يحس بانه هذيك الاحزاب موجوده، تيمشي لديك الحزب، وهذا هو الانتخابات تكون وتكون كل شيء، يعني المشهد السياسي تيتغير كله. هذه الفكره انا تنظن اللي خصنا نوضحوها ونعتمد عليها. شكرا ولي حساس عليه او يشغل الغصن الذي هو عليه، يعني انه تطلب الملك ان يغير النظام بشكل جذري حتى لا يبقى للملك اي سلطه، خصوصا مطالبه بحكومه لها كل السلطه. كيف يمكن لملك ان يقبل هذا؟ السلطات كلها حتى يستطيع الحكومه ان تقوم بكل الصلاحيات. واعتقد انه هذا كان نفس المطلب الى حد ما للكتله، يعني اقامه حكومه قويه لارساء بعض الاصلاحات الضروريه قبل الاصلاح الاساسي السياسي الى اخره، الدستور الى اخره. او هناك غموض في المطلب، بحيث هناك يعني تقارب مع ما حصل في اليابان في القرن 19 في الميجي، أن الإمبراطور قام بثورة من فوق، ولكن ثورة تحديثية مادية هيكلية، ولكن لم تصل إلى السلطة. بقي الإمبراطور في اليابان لم تصبح ديمقراطية إلا بعد الحرب العالمية الثانية. كل ما تفرضوا عليه أو تشرطوا عليه سلطة حكومة، نقول إحنا تحكموا. تتفقش معاهم. تيجي بعد الرد تيجي الدستور الجديد. هذه من الاشياء اللي كانت تعترض، لانه لا هذه المساله ديال التوافق على دستور يفصل السلطات ويقسمها بين الوزير الاول، واعطى واحد اطار الانتخابات الى اخره، حتى لا يشعر الملك بان هناك اراده لاخذ كل السلطات. هذا السؤال اللي عندي بالنسبه للسياسه، لان حقيقه لم اكن يعني مقتنع جدا بهذه المساله، بهذا المطلب للثوره من فوق البارده منه. استاذ شقي، قلت بانه كان محمد الحسن الوزني يدافع عن الوحده المذهبيه والتعدديه الحزبيه، كيف يمكن ان نقر وندافع ونقول بوحدة مذهبية ايديولوجية وبتعدد حزبي، مع أنه واقع التعدد الحزبي على الأقل قبل أزمة الايديولوجيات كانت تقوم على الايديولوجية، أن هذا حزب من اليسار، هذا حزب من اليمين، هذا حزب الليبرالي، هذا حزب الشراكي، يعني كاين في الأساس ايديولوجيات والمواطن يحكم. الآن طبعاً الحال اشياء تغيرت، وان كانت الايديولوجيا ما زالت حاضره الى حد ما. عاود عندي تساؤل اخر، هو كيف تفسر ان محمد الحسن الوزني كان ولهذا ما قنصتم في هذا الباب، انه كان ينتقد حكم الملك حزب الملك، مع ان حزب الملك
على ذاك لم يكن مطروح. إنما لم يكن مطروح إذن. ولكن في الواقع بعد ضد حزب الاستقلال وحزب الاتحاد الوطني دخل مع الفتيك مع الريفاكتين الرحية وكان عن الحزب الملك. لا سمحوا لي كون لا كون في البرلمان 63 كتلة ديال الفتيك ضد لا بطبيعة الحال السياسات تفرض عليك أن في واحد الفترة تتحالف واخا مع أن عندك معاه خلاف آخر. هادشي اللي بغيت أنا ما عنديش نص ما قريتوش اسمح لي النص بهذا الشكل أنه ينتقد الملك لأنه أصلا هذا المفهوم ما كانش مهم. أنا ذاك كان الحزب تكون ديال رضا كبيرة ولكن ما كان باقي ما ظهرش كمفهوم ديال الحزب الحزب الإدارة أو الحزب شكرا رجاء احمد حبشي مركز بن سعيد ايتي الدار احمد حبشي اولا بغيت تحيه كبيره للمركز والمواصله ديال العمل ديالو لانه فعلا شخص محمد حسن الوزاني والدور اللي لعبوه في تاريخ ديال المغرب يستحق ثمن هذه الجلسه دي. كذلك بغيت نحيي بالمناسبة ونشكر وكذلك الأساتذة الأجلاء اللي داروا واحد كبير باش يبقى هاد الرمز وهاد كبير حاضرا في الجامعات المغربية لأن هذه قضية أساسية. بغيت نحيي السيد الدفالي على المجهود الكبير اللي قام به على مستوى تأطير الشباب الاهتمام بالفكر السياسي داخل الجامعة وبالأساس الفكر ديال الاستاذ حسن الوزير اللي بغيت نثير بالمناسبه هو الملامسات اللي يجب تسليط الضوء عليها. لماذا تقدم علي الفاسي في صراعه الفكري والسياسي مع حسن الوزيري في مرحله تاريخيه معينه؟ لماذا كانت الغلبه الفكريه او السياسيه لعلي الفاسي في الوقت اللي كلاهما كان يدعو إلى تصور جديد لمجتمع جديد؟ هذه الملامسة التاريخية اللي خلات الخطوة تكون عند علي الفاسي وماشي عند حسن الوزاني محتاج لها أن يتسلط عليها الضوء كثير. بطبيعة الحال كاين بزاف ديال المؤشرات التي يمكن الباحثين يركزوا عليها ويبرزوها أكثر، ولكن بالنسبة للشباب المقبل على معرفة التاريخ الفكري والتاريخ الصراع السياسي في العمق ديالو مزيان تسلط الضوء على هذه الامور هذه وشكرا لكم. شكرا. النقطة المهمة جدا اللي طرح الأستاذ فقير اللي هي التعددية فعلا عميقة في الفكر ديال الوزاني بشكل كبير. ومن الأمور الجوهرية من المبادئ الجوهرية ديال الليبرالية. هذا التعدد اللي امن بها شرحها الاستاذ شاقر واش دائما يعني الامور اللي كان كيبان فيها الخوف ديال على ضياع التعدديه انه حتى ملي كتجي دعوه ديال حزب معين للوحده كيرفض الوحده. وكان جو من 44 في 44 لما بلغ بلج اتصل بالحركه القوميه على اساس يتجمعوا كاملين في تنظيم واحد مع جمعيات علماء التلاميذ تنظيم واحد وداروا بالاستقلال وزن يفض. وكان الجواب واضح نديروا جبهه حول هذه القضيه دوز هذه القضيه كلها غادي يمشي بحال يعني بالنسبه له هذه المساله الاولى. في 51 ملي تقال الجبهه قبل دار الجبهه مع الاحزاب الوطنيه ما كانش عندهم مشكل. في 59 ملي اتصل به المهدي انه يكون معاهم في الاتحاد الوطني للقوات الشعبيه كيقول ماشي لادماج جبهه. ومن بعد ملي تسالي المساله قلت لها بحالاته الا كانت شي قضيه اخرى نجمعوا عليها ما كاين مشكل. اذا خوفوا على التعدديه دائما كان كيخاف حزبه ولا يسرقوا ليه شي حد اخر ويمشي بحالاته. هذه كانت هذا هو المساله. فيما يخص الحزب ديال الملكيه لا كاين نص
صريح ديال الوزان كيجاوب فيه على ديرينور بدات ان قبل ما يصاوب قديره جبهه الدفاع عن المؤسسه الدستوريه كان غادي ينشا حزب وغادي يسميه الحزب الملكي. ماشي العام المساله ماشي فيها لا مع الملك لا كان غادي ينشا حزب وغادي يسميه الحزب الملكي وكيدعي فيه انه هو اللي غادي يدافع على الملكيه في هذه البلاد وانها مهدده. بالنسبه للوزني هنا فين كتب هذاك النص وتيعتبر انه الا شي عاد كيهضر مع باسم الملك شنو غادي يهضر معاه؟ اذا ما بقاتش ديمقراطيه ما بقات ليبراليه ما بقى والو. هنا فين رفض؟ هنا فين هادو هما شكرا. رقم واحد حنا باقيين بهاد الافكار ديالو سبقنا بزاف وباقي سبقنا الان ما وصلناش للمحور. هذه وحده نعطيك مثال. مره قال لي كاين شي خير ديال الحج قال لي لا قال لي علاش كاين الناس واحد القايد واحد الخليفه قال لي حنا جبنا الاستقلال للمغاربه ما جبنا لا الشوارع الاستقلاليين اللي بغا يبقى عندي باش يكون في السلطه يمشي بحالي ولو انت منهم سي بحالك. هذا الوزير تايرو شكون هذا الوزير واحد قد نجمع على عشا لو اقسم لكم بالله لو كنتم في هذه اللحظه وكانت جبهه في هذه اللحظه كلكم تلتمين في احضانها لاننا كنا مشردون بعضنا تيتم ولاده بعضنا مشات المراه ارمله بعضنا المراه كتبكي على ولدها في الحاله مستخا باش تاخذ تيازي ولدها فايده به فقداته الى اخره. كنا في محنه لو اتى مشيدين انذاك ودار جبهه لمشينا معاه لاجل يعني محاربه اللي قتلونا لان خوت كان يناضل معنا قتلونا ذبحونا تعرف انا باش نجاني الله من حسن حظي خديت الاستقلال فكادير ولما كان يخطفوا عباد الله مشيت ضربت لكادير تدست الحمله عجيب هل الا جات الجبهه نمشي معاه ولا لا؟ لو ياتي مشيدين ثاني يوم لانه غادي يفكني من الموت غادي يفكني من التايم من المحنه اللي غادي نعيش فيها غادي يقيد الجبهه وجبهه انا بالحزب ماشي نخاط فيها تكتر وقع بحال تكتر تتوقع في العالم كله وقت المناسبات مزيان. هذه النقطه الاخرى هل تصوروا الراجل مشى للقاهره ووقع باسمنا الدفاع المشترك الجامعه العربيه الدفاع المشترك الجامعه العربيه وعاد وما فاض نشاط عليه من فلوس يردهم للخزينه العامه كيف هي هذه؟ ما كايناش هي واخا يبقى ثلثين ما رداش. وهل شفتوا شي واحد بقات المادات كتمشي ليه وهو فاض مشى على الخزينه العام ومن فاض ليه بقى كيجمع من قال لي انا علاش ظاهر ديال العزل ولا دار الاقامه الاستقاله فانا عند دار ديال التعيين خذ فلوسك خلاه ومن اللي دار ظاهر ديال الموافقة ديال الانتهاء المهمة ديالو انت دارت انا كان غير الناس يفهموا فقط اللي فات مات انت دارت الظاهر ديال انهاء مهمة الوزاري هو في الشهر على الدستور هو يفش بين الوزاري نريد ملكية السورة لا دستور ملكي زين بعده مباشرة عاد الظاهر صدر بموافقة بقبول انهاء مهمة الوزاري حسن الثاني تبارك الله عليه ما قال لا استقاله قال ولكن قال الحسن الوزير انتهت مهمته. ما يطلبوش الجبهه لو كان الجبهه جات الان وكان ذاك الوضع اللي كنت ممكن في بسهوله. شكرا اعطي مره اخرى الكلمه رجاء. يحيينا الى مفهوم السلطه المقيده بالنص القانوني. وفي حين ان الملكيه البرلمانيه تحيد مفهوم الملكية التي تسود ولا تحكم. ما يبدو لي هو انه فيما اتبعه فيما قيل من طرف السي حسن المهدي وهو انه يتصور نظام ملكي مغربي فيه ملكية تسود ولا تحكم لانه يعني يعطي الحكم للحكومة يريد ان تكون السلطة للحكومة هي التي اذا انا غير الوضوح واش مفهوم
اللي تواجد عند الخطاب ديال السي حسن ومفهوم ملكية سوريا، ما هو المضمون بالضبط ديال هذا المفهوم؟ أنا كيبان لي بأنه كاين مفهوم وكاين مضمون، ماشي تطلع في الألم. لا هذا الشيء احنا كنمشيو على حسب المفاهيم كيفاش كنفهموها. إذا الملكية الدستورية هي سلطة مقيدة بالقانون الدستوري. ملي كنقولوا بأنه السلطة التي تحكم هي الحكومة، بمعنى أن في نظام ملكي الملكية تسود ولا تحكم، إذا هنا في أظن بالنسبة للنظام الملكي مفهوم ملكية لا تشكل، ليست إشكالية في حين Nous sommes des témoins de l'histoire. Nous ne sommes pas des historiens. Ou Kain واحد une cohérence تطابق بين ما قبل الاستقلال وما بعد الاستقلال. يعني ان هذيك الديمقراطيه وهذاك الدستور اللي كان كيطالب به حزب الشورى قبل من الاستقلال، قبل ما يكون حسن الثاني استرجع القوه، اللي كان حزب الاستقلال كان كيقول انا اللي بحقي انا هو اللي نحكم كحزب وحيد. هذا ويا ديال حزب الاستقلال قبل من الاستقلال ان غادي يخلي الملكيه تهتدو ويكون الحزب الوحيد الحاكم، وما طبقوا من بعد الاستقلال. وهنا فاش دخل فعلا الملكيه المغربيه اللي بخلاف ما كان في الدول الاخرين نظام الحزب الواحد، استطاع الحسن الثاني بصعوبة أنه يأخذ الحكم بصفته هذا. وعلاش كان صعيب عليه بأنه يعود يرد بأن يقسم partager le pouvoir dans le cadre d'un cadre constitutionnel. Mais il y a une cohérence dans l'histoire entre la vision de Hitler, et c'est pour ça qu'il était très difficile de créer Kent Mansab, et il comptait à bin Hizb. Je ne sais pas si je suis en train de dire que je suis en train de dire que لا لا ما كيهضروا لا على التدخل ديال فرنسا ولا التدخل ديال روسيا ولا التدخل ديال امريكا، رغم انها كانت في البلاد. اش تنشوفوا الان في البلدان الاخرى، وهو الاول بخلاف ما كان في البلدان الاخرين اللي فعلا نسبيا اعطانا التعدد ديال الحزبيه. شكرا. شخصيا اعتبر كل مداخلات اما تكمله او طرح اسئله، ولكن لا بد من ان نعيد الكلمه للاستاذ واعطيك الكلمه في البدايه سي مصطفى. هذا لنا السؤال واللي كان غادي يطلع على الامور الاخرى، هو السؤال اللي طرحه سي استاذ التعلمي حول النص. طبعا الا خدينا النص غير بالمنطق ديالو الظاهر، غادي نلقاو تناقضات، غادي نلقاو وخصوصا الا خديناها بالمقاربه السياسيه، عمرو ثلاث اسابيع او ربع الوقت اللي دار النص مباشرة جا الدستور وبقى تسود الدستور. إذا انتهى يعني المبادرة السياسية اللي فيه يعني محدودة، ولو أنها استمر نيتو في حدود الآخر في هذا الموضوع، ولكن فيه واحد العمق الجوهري. هذا علاش كتبت لهذه اللحظة، لها ما قبلها ولها ما بعدها، وبيننا كاين استمرار في التاريخ هذا
الامور وبان ندرجوا هذه اللي فيه لان هو نفسه كيشوفها وكيقول راه ما كنهضرش على الديمقراطيه حاليا راه كنهضر على واحد الرجه كبيره اللي خصها الدار عاد باش نقدروا نسوا شيء اخر. هذا العمل هذا الفكر الجوهري اللي كاين في الامور التعاطي مع الحضاره هو اللي اثر انتباهي. وكيف قلت في البدايه قريت النص يعني كنت كنوجد الطروحه ديالي الاولى وخذيت نصوص من عند بن حسن الوزاني وهذا اعتبرته يعني مشتبه هذا لحظه سياسويه نتاع الامور لان كنت فكرت الى زمن قريب زعما الى مثلا 2011 ماشي في حواري في اللي درنا بزمان مع الاستاذ العروي راه كنحاول كي نعرس على واحد الكلمه حنا حيدناها هو من بعد حيدها قال لي كتهضر على الدراري نتاع 20 فبراير قلت له وصل على هذا ارهاب في عاد قال لي راه في التاريخ حتى الثوره الفرنسيه راه بقات الدستور نتاع 1791 وما بقاش لي سون كيلوت ولا ما بقاوش. اذا عنده هذا الامور هو نفسه العرب كيعتبر التغيير من فوق خصو يكون. انا الان تغيرات لدرجه ان الطروحه ديالي ولا نسيت كتبت فيه تشهد واحد الحسد وهي كتهضر على وصلت ل 84 في التحدي خطى ديال الامور ديالي كاع ما كنتش كنعتبرها لا مصدر للحداث ولا بينما الطروحه الاولى كل خطابات الحسن الثاني داخل الامور كفاعل يعني وقع تغيير. هذا التغيير نتاع النظره وخصوصا مع ما تعلمته مع الاساتذه ديالي الاستاذ لوغوف بان التطورات في التاريخ راه كيديروا لي كومبرومي ما كيديروش اذا الجوهري هو هذا هو علاش هذا الكومبرومي ما حصلش علاش ما حصلتش هذه المساومه التاريخيه الكبرى بين الملكيه وبين القوى الوطنيه وعلاش اعتبرت باقي كنبحث على الكلمه بالعربيه لا موفونس كيف غادي نسموها هاد لا موفونس ناسيوناليست دو التعدد ديالها باش نحافظوا على التعدد ديالها هنا ايجابيه بوزيتيف لا موفونس سي ديفيرسيفيي سي لو موفمون سي يوني لا موفمون كوم سا لا موفونس. اذا كان هو ضمن هاد لا موفونس الوطنيه وهاد لا موفونس الوطنيه منذ بدايه القرن العشرين جلست استشاري داك الوقت ملي كتشوفوا راه شنو فيه راه فيه واحد الامور كنت تصور فيه مجلس الاعيان وفيه ديكلاراسيون فيه مجلس الاعيان وفيه المجلس التداولي الاستشاري في الامور كيف منتخب بالنسبيه حسب عدد السكان وما يدخلوش المقاريش لا الدستور من ذاك الوقت كنشوف الامور مشروعيه والنخبه نفسها مخبيه ما معروفاش لان كاين المشكل كنسموا حنا دستور مشروع دستور لسان المغرب لان دارت ديك المجموعه من ذاك الوقت كان التناقض فين هو التناقض؟ باش نهضروا باللغه ديالكم بحقوقكم اللي هو ما هي شرعيه النظام السياسي كي كونتينيو راه موجوده ما حليناهاش وكتلبس من وقت لوقت لبسوها الجميع وكيوصلوا ديمقراطيين تقدر قبيله ديمقراطيين بدون ديمقراطيه ولا ليبراليه بدون ليبراليه نفس الامور عندنا هنا في هذه الامور. اذا ملي كنهضروا بهذا الشكل في الميدان السياسي هو الحد الفاصل كيبقى التطور غير ممكن كل المحاولات اللي دارت غير ممكنه. ومن هنا عندنا هذا الاشكال اللي واقع كيف الامور الاخرى غادي توقع. نذكر غير شي حاجه وانت تبعتي هذا الشيء مزيان في الامور غير ملي 92 اللي كانت الكتله وقدمت الامور ديالها الى اخره واش تشارك الحكومه ولا ما تشاركش واش يسبق البرلمان يسبق دستور متقدم عاد تشارك في الحكومه ولا تشارك راه نفس الهضره انت عبد الرحمن يوسفي راه كان واحد الوقت قال سنغير من تحسن فتحوا او راشد موجودين في الانترنت هذه الامور
لا تسأل على هذا المجلس الاقتصادي الاجتماعي ولا المندوبية السامية للتخطيط ولا تقارير جدوا على الأمور اللي كاين ولا بنك المغرب حول نموذج تطور ولا بيل الموبيليار اللي تخلق مشاكل في الأوراق هذا في 2008 ومستمرين هذا أرقام رسمية وأمور رسمية اللي الملك يبني عليها خطاباته ملي كتسمع الخطاب الملك جوج د الحوايج اللي كتقرا مبني على شي حاجه وراه هذا خطير اما راه كيضحك علينا هادشي بعض الناس اللي قالوا انت قول فيه شوف فلوس المغرب يقولها راه نص الدوله كيقول ولا في الحقيقه كاينه علاش لان في الارقام اللي هضرتك عليها ما بين 2002 و 2010 ميزانيه الاستثمار في المغرب كانت تقريبا 65 مليار درهم كل سنه ومويه كانت كتعطي على الشغل كانت كتعطي 160 ألف منصب شغل وكان كيوصلوا الشباب للشغل 190 ألف 200 ألف كل سنة ما بين العشرية الأخرى تضربت الميزانية في ثلاثة 195 مليار درهم للاستثمار في ميزانية الدولة أشنو عطات على سوق الشغل تقسم على ثلاثة من 160 ألف لبقى 65 ألف وبينما الوصول لسوق الشغل 250 ألف هنا الدولة كتقول كان كاين الفلوس عطيك الفلوس مشاو في هذه المرحلة فين مشاو طبعا نقاش من هذا النوع هذا اللي يوصل لهذه الدرجة الخطاب الملك أنا خديت منه الأمور الأخير طبعا العقد الاجتماعي ضرورة مغربي مغربي جميع المغاربة يدخلوا كل الأمور دير وبينما بغينا شوية وكي عبارات ما فيهاش لأن رئيس دولة ما غاديش يدير الهدع يقول احنا ماشي نلحق احنا ماشي نلحق يوقع طلب نتاع بين خصنا نغيرو بالنسبه لك شكرا يعني قبل ان اعطي الكلمه استثناء تعطي الكلمه للاستاذ بوقي ربي حاسب ولكن في ثانيه مساعدة مش عارف تفضل استاذ بوقي لأهمية المداخلة لأهمية الطرح رمزي وفقر في الدراسة التير كانت قبل 11 كانت السيادة للناسيون ولكن الأمة ممثلة بمؤسسات دستورية بمعنى مؤسسة الملكية المؤسسة الملكية هي كذلك مؤسسة دستورية في حين أن في 2011 السيادة للناسيون انا كنطرح السؤال ولكن عنده واحد علاش كلمه الشعب ما كايناش باب لا ولكن ما كايناش لا ناسيون كي قلت لا ناسيون لا هما ايوا كي تقول فرنسيه اللي فورس بالنسبه هما اللي ترجموها لا ناسيون بالنسبه للتغييرات دابا حنا هذه مناظره واحده اخرى للمؤسسه الملكيه انا حنا واحد تنشوف واحد الوضعيه خاصه ما يجرى في الجزائر وتونس راه كلهم قلت الله ما هكا ولا احنا غنديرها هادي افكاري كاينه كيما تفسر شويه لا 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 هذا هو هذا هو لا شي والي كاين خاصكم نعرفوا بانه لا رجاء الاخوان رجاء الان هذا هو الوقت اللي نعرفوا لا دابا حنا تندويو حنا تندويو تندويو بطريقتنا اساتذه جميعين سن الشعب راه تيشوف عندنا كل شيء راه تيراقبوا كل شيء وتيسدوا كل شيء حنا بالنسبه لنا تنكونوا ديك البورجوازي انتليكتويال ديك البورجوازي الثقافيه اللي القدوه حنا تنكونوا القدوه للشعب لهذا الشعب اللي هو ما عندهمش هذا المستوى ما وصلوش لهادشي الى ان تيجيبوا هاد الافكار وتيجيبوا مين تيحلوا تيجيبوا تونس تيجيبوا الجزائر واه
لا ليبيا لا ليبيا وليبيا وليبيا تونس لأنه وقت العفو هذيك الثورة الربيعية راه جات أفكار ثورية ولكن راه كاين تراجع شكرا ولي حسن أعطيك كلمة دون تأخير للأستاذ محمد محمد الشقير وتطلبوا في المسامحة لأن طرحت عليه أسئلة سأضيف شيئا أنا أقول بأن هذا المصطلح أو هذا المكون لا يعتبر أحد المكونات الأساسية في الفيفا حسب المسألة لماذا؟ لأن طبيعة السياق الذي جعل من حسن الزاني يكتب عن هذا المكون هو تناشي أو النذر للانقلابات العسكرية التي عرفتها المنطقة العربية وكان من حسن الزاني يستشعر هذا التخوف وبالفعل كانت محاولتين انقلابيتين 1992 إذن تحسبا لهذا التخوف أكد على ضرورة أن تكون هناك ثورة من الآن هذا غيره ليس على طريقة اليابان إنما على طريقة الهند وعندما ترجع إلى نصوص بن حسن الوزاني التي كتبت في هذه الفترة هو يذكر حرفيا تجربة نيرو رئيس حكومة الهند آنذاك فهذا رئيس الهند كان هو زعيم حزب مؤتمر ونحن نعرف أن حزب مؤتمر هو الذي كان يحكم آنذاك فخير نيرو النخبة القيادية بين أن يستقيل ويذهب لإصلاح الحزب أو يقومه بذهاب إصلاح الحزب و المباشرة وهو يباشر الحكم إذن الثورة من الأعلى هو يقرأ هذا السياق وبالتالي أظن أن نظرا لهذه المسألة لا يمكن أن نعتبر الثورة من الأعلى أحد المكونات الرئيسية في فكر بن حسن الوزاني على غير التعددية الحزبية وإقرار الملكية السورية إذن بعد هذا ما أرحب الأستاذ المعلمي حول المذهبية أنا لا أقصد تقارير مذهبية الأحزاب هو يقصد بن حسن الوزاني الروح الإسلامية يقول بأن الروح الإسلامية لا تتعارض مع التعددية الحزبية وهو هناك نص يقول فيه لأن إذا كان الرسول صلى الله عليه وسلم يقول أن يد الله مع الجماعة وعليكم بالجماعة والعامة واتبعوا السواد الأعظم وإذا كان القرآن يتحدث عن أولي الأمر وهم الولاة الحكام فهم قادة الرأي الآخرين كم يسمون إذن هذا لا يتناقض مع التعددية الحزبية بكون أن الأحزاب تبقى كما قلت هي عاكسة لكل ديموفوز كما ذكر لكل ونزاعات وكل تمثلات الحزبية إذن المذهبية لا تعني المذاهب الحزبية إنما تعني الروح الإسلامية والعقيدة الإسلامية أظن أن كان هناك نص صريح كتبه بن حسن الوزاني حول هذا وهناك مقال مطولا كتب أظن فيه يعني هو الذي أشار إليه أظن هو هذا وهل التأكيد هو يقول إننا نفهم ونتصور أن يقوم حزب ملكي في دولة جمهورية وهو يقصد إسبانيا الأخيرة ولكن لا يتصور أن يكون حزب ملكي نظام كالمغرب لأن الملكية في المغرب هي أراد هي مكون أساسي للدولة في المغرب في أي لا في المغرب لا أعتقد في المغرب الملكية هي قاعدة أساسية ومن رجع التاريخ المغرب ما قبل الفتح الإسلامي يجد بأن المغاربة كانوا ملكيين قبل أن يكون الفتح الإسلامي وغيره
احترام الروماني قضى على ملوك المغاربه، وبالتالي هذه مساله داخله في كينونه الدوله المغربيه. من لا يدري او من لا يقتنع بهذه المساله اظن انه سيكون خارج المسار. المساله هي فقط أظن هذان هو السؤالان لدى الريحة في هذا الإطار، وإذا كانت هناك أي أسئلة أخرى فمرحبا بها رجل. أظن بإذن الله رجاءك ونظرا لأهمية التفاعل سأعطي مرة أخرى لبعض الإخوان الذين لا زالت لهم يريدون أن يتفاعلوا. حرية ومن مناقشة هذه الأفكار يعني بشكل راق جدا. وأريد أيضا أن أشكر هذه النخبة من الأساتذة الذين حضروا من أجل مناقشة فكرة الديمقراطية، وأظن بأنه أصدق تعبير واحتفال بالديمقراطية، فشكرا لكم جميعا وأدعوكم ل كنا وأدعوكم لمواصلة الاستماع والجزء الثاني من هذه الجلسة المسائية. الجزء الثاني من الجلسة المسائية سيكون مخصصا لباحثين شباب، باحثين اثنين وباحثة. بطبيعة الحال هؤلاء أو هؤلاء